مز پہ نیت انت۔ نبشتہ کار ازگر زہیر۔ نیمروچ ءِ 3:30 ءِ وہد ات۔ آزمان ءِ دیما جمبری شیک ءُ پٹا وتی دل ءِ تبا گردش ءَ اتاں۔ موسم ءِ دلگرانی الکاپیا وتی زہراں زمین ءِ سرا درشانگ ءَ ات۔ 3 سال ءَ پد ماں پد ءِ بے ہوریا درچک ءُ دار مرتگ اتاں۔ زمین وتی ہشک ءُ ویرانی ءِ کسہ ءَ گوں دردناکیں دلے بیان کنگ ءَ ات۔ چاتانی آپ اچ وتی پیسری نشان ءَ جہل کپتگ اتاں۔ مردماں پہکا چہ ہور ءُ باران ءَ وتی دل ششتگ ات ءُ ناامیتی ءِ تگرد ءِ سرا نشتگ اتاں۔ دلمراد ءِ ہلک کہ زگریں بلوچی بر ءُ بالاد ءَ باز ڈولدار ات۔ اے ہلک کوہ دیم ءَ گوں بلوچی رنگ ءُ بے رد ءُ بندیں وڑے ءَ وتی ہستی ءِ جار ءَ جنگ ءَ ات۔ ایشی ءِ نندوک سجہ ءَ ناوانندگ اتاں۔ اے ہلک ءِ توکا کاپر، برک، کرگین، ٹپو، کل ءُ دگہ بازیں چیز ہور ءُ تور اتاں۔ یک نیمگے دلمراد ءِ مزنیں کاپر کہ آہانی دیوانجاہ ات، آئی ءِ چیرا سئے مزنیں مشک لوجان اتاں۔ مشکانی نمبگ پہ کچک ءُ گودراں زیارتجاہے ات ءُ آ چو زیارت ءِ منجارا اتاں۔ دگہ ڈولداریں ندارگے کہ بیگہ ءَ کوہ دیم ءَ مزار ءِ رمگ گوں وتی لاگریں بالاد ءَ ہشک ءُ کجورکیں بوٹگاں ءُ گرانی توکا رستگیں ہشکیں پتارو ءُ دگہ لش ءُ پتاراں دپچری کننت ءُ وتی لاپ ءِ کارا ٹہیننت۔ یک کاپرے ءِ چیرا ماسی مہگنج گوں وتی وہل ءُ ڈگریں بالاد ءَ نشتگ ءُ تگرد گوپگا ات۔ بیگہ ءَ جنینانی آپ ءِ آرگ ءَ دگہ لذتے گون ات۔ شراتون ءِ سروکی ءَ ماہو، گلناز، ہیر بی بی ءُ شمشک ہر ءِ سرا چہ دوربنیں چات ءَ کہ درستیں ہلک ءِ یکیں چات ات، آپ کاراں۔ دلمراد ءِ بچک کہ ابدالوے، ہمک بیگہ گوں وتی نل ءَ چات ءِ سرا روت ءُ سجہیناں آپ کشیت ءُ دنت۔ چو مدامی ءَ مرچی اوں شہمراد ءِ ہمراہ دوشک، ماتی گلی، ماتی نازو ءُ ماتی گنجو ءَ وتی وتی چادر ءُ ساد ءُ تپر بڈا اتاں ءُ سر ءُ رندی ءَ رپٹان ءُ دیم پہ دارک ءِ چنگ ءَ روگا اتاں۔ شہمراد ءَ جمری پٹا کہ دیستاں تہ امیت ءِ دستاں آئی ءِ دل ءِ دامن سٹک چت۔ آئی ءِ دل ءَ امیت ءِ برمشے ودی بوت۔ آئی ءَ چہ دل ءِ جہلانکی ءَ آہے چست بوت ءُ آئی ءَ وتی چم آزمان ءِ نیمگ ءَ شانک داتاں ءُ گوں بزگی ءُ عاجزی ءَ پریات کت ءُ گوشت، یا ہدا، مارا ہورے بدئے، ما بزگیں۔ اے درچک ءُ دار، اے زمین ءُ ساہدار درست بزگاں۔ مئے مال ءُ دلوت لاگر بواناں، چاتانی آپ جہل شتگاں۔ گوں اے گپانی اشکنگ ءَ ہمیشانی رند رند ءِ پیرزال زبان ءَ نہ مرینت ءُ آئی ءَ درائینت، ما کجام شریں کار کتگ کہ واجہ ہدا مارا ہئور بداں؟ اے مئے نیتانی مزاں کہ مارا رسگا ہاں۔ مئے نیت شپ روچ پہ دگر ءَ بدیں، ما شپ روچ دگرانی پچکاں کپتگیں۔ واجہ ہدا وتی ترمپاں کجا بریچیت؟ زمین ءُ سجگا مردماں گپتگاں۔ پہ واجہ ہدا ءَ چنڈے ہدائے زمینے پش نہ کپتگ۔ اے وڑا واجہ ہدائے رحمت مئے سرا چہ پیم گواراں؟ سجہیں ہمے پیما رپٹان ءُ دارک چنگ ءِ جاگہ ءَ سر بوتاں۔ بلے مرچی آ دگہ جاگہے دارک ءِ چنگ ءَ شتگ اتاں۔ دارکش چت ءُ بستاں، گیمرتگیں درچکے ءِ نیم ساہگ ءَ دمش ساسارت۔ کلی ءِ آپ ءُ ارد ءِ بستگیں ناہش وارتاں۔ شہمراد ءَ سر چست کت ءُ ہمے درچک چارت۔ درچک ءِ ہشک ءُ ویرانی ءِ دردناکیں کسہ شہمراد ءِ دیما چو روچ ءَ پدر بوت۔ شہمراد ءَ درچک دیست ءُ آئی ءِ چمانی ارساں دور کت ءُ زمین ءِ باہوٹ بوتاں۔ ساہتے ءِ دم ءُ دوت ءَ پد ہرکس وتی وتی دارک سرا کتنت ءُ دیم پہ ہلک ءَ واتر بوتاں۔ جمر وتارا شری ءِ سرا چنگ ءُ نزارگا اتاں ءُ ساہت پہ ساہت بستر بوان اتاں۔ گلی، جمر بستر بواناں۔ ماتی نازو ءَ ہاموشی پروشت ءُ گوشت، اے ہشکیں جمراں، پرے جمراں وتی اوستاں مہ بندیت۔ تنیگا چشیں ہزاراں جمر اتکگ ءُ بے سوبی شتگاں۔ اے جمراں ہئور مان نیست۔ ماتی گنجو پدا زبان ءَ نہ مرینت ءُ آئی ءَ ناامیتی درشان کت۔ چو مگوش، کہر کپتگیں گنجو شر نہ ایں، ہدا وش نہ بی۔ ماتی گلی ءَ گنجو ملامت کت ءُ گوشت، ہدائے کاراں کئے زانت کن؟ آ بلوٹیت بے جمرا ہور دات کن۔ دشکا اوں گنجو ملامت کت۔ گنجو ظاہرا ہاموش بوت، بلے آئی دل منگا نہ ات کہ اے جمر گواراں۔ اے گوات پکا ہورئے گوات انت۔ گلیا وتی دست پیشانیئے سرا کت و دور آزمانئے دیما چارت۔ جمراں سارتیں گواتے چیر ات۔ گواتئے زور سہت پہ سہت تیزتر بوان ات۔ جمراں شریئے سرا وتارا چتگ، یکجاہ کتگ ات۔ جمر پہ ہورا سک بے چاڑ اتاں، آہاں بس سشارگے ء ودار ات۔ شہ مراد ء گوں ہمراہاں وتی گام تیزتر کتاں، دانکہ آ زوت وتی ہلکاں سر بہ بنت، پرچا کہ جمر پہک گوارگ ء وڑا اتاں۔ جنے گشاد کنیت کہ مارا ہور مہ گیپت۔ شہ مراد ء جمر سرگوات ورگ ء دیستنت، آ سدک بوت کہ نوں ہور بیت۔ آہاں وتی پاد گشاد کتاں و زوت زوت وتارا ہلکاں سر کت و داروکش لوگ ء توکا دور داتاں۔ شاہو وتی لنش و پتاراں بزور لوگا بیا کہ جمرانی نیت نوں گوارگیگ انت۔ ماتی گنجو ء وہدے جمر الکاپ الکاپی ء سرگوات ورگ ء دیستاں، تاں آ اوں دلجم بوت کہ نوں ہور پکا انت، پمیشکا آئی ء وتی نماسگ توار کت۔ جمر گنجو ء سرا سک زہرا پر اتاں۔ آہاں کہ شلگ زرت تہ تیوگیں زہرے آئی ء سرا کشتاں۔ جمراں تانسریں شپ پہ شل و بند گوازینت۔ ڈن و ڈگار، کئور و شیپ، کنڈ و کوہ، جنگل و گیاب، ہر نیمگا آپی آپ ات۔ انچو گوشے کہ سجہیں میتگ ششتگ و ڈنے ء سرا تاپا دیگ بوتگ۔ سہب ء سرا مھلہ دشک گنجو ء ہال گرگ ء شت تہ دیستی گنجو ء کلنڈیں کاشی گون انت و وتی ریتکگیں ٹوپ ء آپاں شلنچگا انت۔ ہاں جنے گنجاتون، لوگا ریتکگ و آپا پر انت۔ دشک ء گنجو گوں شگانیں زبانے ء جست کت۔ ہئو بابی، آ کہ بداں دیر نہ بی۔